السلام عليكم، شلونكم مشتركين قناة مربي الأغنام؟ اليوم جزينا كل المرايا، شنو رايكم؟ تقريبا أكثر من 5 سنين ما جزينا المرايا. اليوم جزينا المرايا، قلنا قحط، يعني السنة يمكن جفاف، قلنا نخلي المرايا يرتاحون انت عرب من السوف. اعرفهم زين. شوفهم. علمني كل شيء عنهم، اريد اعرف رجالهم، عادتهم، بواريدهم، قوتهم. والله والله بعالي السماء لخليهم سالفة، والله لاخذ ام زيد واذبح ولدها مثل ما ذبحت ابوه والله. خلني احسب حسابها لان واضح منسبي من حرب.